ادا، مومل سٺي ڇوڪري آهي ۽ هن وقت هو ڏاڍي ڏکايل آهي. تون هن سان شادي ڪري هن کي سهارو ڏي، هي ثواب جو ڪم آهي. تون صحيح ٿي چئين منهنجي ڀيڻ، صحيح ٿي چئين. پر اها ڇوڪري مومل منهنجي جگري دوست ملهار جي امانت آ. هاڻ تون ئي ٻڌاء ته مان ائين ڪيئن ٿو ڪري سگهان؟ ادا، ادا ملهار هاڻي هن جهان ۾ ناهي رهيو. پر جيڪڏهن تون مومل سان شادي ڪري ان کي عزت ۽ پيار ڏيندين نه ته هن جو روح به خوش ٿيندو. ادي تون هيئن ڪر جو هڪڙو ڀيرو وڃي مومل سان مل. ملي ان جي دل جي ڳالهه معلوم ڪر. ڏس ته هوء ڇوڪري به انهي رشتي ۾ راضي آهي يا نه. ادا مومل خوش آهي يا رنج اهو معلوم ڪرڻ ان جي مائٽن جو ڪم آهي ۽ هونء به مومل ملهار کان پوء لاڳيتو صدمي ۾ رهي آهي ان ڪري هو هاڻ کلي ڪونه چوندي توهان کي ته مان هن رشتي مان خوش آهيان. ادي جيڪڏهن تنهنجي ۽ بابي جو اهو ئي ضد آهي ته پوء مان به انڪار ڪيئن ٿو ڪري سگهان ڀلا. ٺيڪ آ توهان پهريون انهن سان ملي ان ڇوڪري جي رشتي جي ڳالهه پڪي ڪيو. اها ٿي نه ڳالهه ادا. ماسات اها ڳالهه ادا وارن ٻڌي ورتي نه ته پاڻ ٻنهين کي ڪهاڙيون هڻي ماري ڇڏيندا. توکي مون سان محبت آهي مان ان ڳالهه جو قدر ڪيان ٿي پر مان توسان محبت نٿي ڪري سگهان. تون ان سچائي کي مڃڻ لاء تيار ڇو ناهين؟ ماسات، موت جو ڪنهن کي ڊپ؟ مان ته تنهنجي مٿان قربان ٿيڻ آيو آهيان. ڪنهن سان پيو ڳالهايم؟ اڙي يار ڪنهن سان به نه. مان ست اڪيلو ويٺو هيس، پاڻ سان پاڻ پيو ڳالهايان، ٻيو ڪنهن سان ڳالهائيندس. ها يار غلام رسول، تون صحيح پيو چئين، مڪمل چريو نه سهي، پر ماسات اڌ چريو ته ٿي ويو آهي نه. ها ماسات، هلون ٿا ڪرڪيٽ کيڏڻ. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.